يا أيها النبي قل لأزواجك وبناتك ونساء المؤمنين يدنين عليهن من جلابيبهن وكل يهرن مع كمغل وكابل يهرن مع كمغل لنتيا قال خراسانتي من خراسانتي أنتم نقلنا ديانا أين دورو كوكو دورو لورا دورو أنتم دي شكرا لنقرأ الميت كنا دوران كنا أنا لا دونا قد أرتنا ركاتان كنا مارن أريكا كوري كلمة جاتنا وغاك كايدنا غد أكونيا خندنا من ندين شكرا با أنتنا كنبانا جاتنا غد أنا غاندا أن يمرني المنتي أنا بكاري يرسلني كمبرا كينا غد أنا جلباب لك دليل كمنا موردا أنا ريديا أنا كما كتيا رنتك مرد شرانو نماركاي كان يغراونا سرسونا كان قويني كاو يارو كان يغراونا والله يغراون بدن مانتي نبرني ما إما نكن وينا نكن يكويني أغانديني فوفوي جلي شيطان كننا لكن بنا رأينا كوي كم بدي يغراون من أي كيف كان الله سبحانه وتعالى ساجي غدي أي الله كان لنا أذاكو يدون كونوا كان يغراون أنا يركن كاي مجاتن لغنت سرهم من نانونني دارين باجين أنا بكا كاكي من هو سلمت كاكي من هو سترة منتاي أنا هذا سرني سترة منتاي يوم من كاكي نقول إما كيرن دراوانو إما قوانين نانو مرد أنتنا غاندا سننا نانتينا حالا كده يقولوا إن دفعوا أنت دمراوان من باتنجبا فار عليه الصلاة والسلام أتيزا لم تستحي فاسنا ما شئت جلان انتهابي سورة جانا دبار كبيرا جنبان جلان انتهابي سورة جانا دبار كبيرا جنبان قانا تنان دخون مرينا مالا غرانتين فاقانقل لنا قرون كاي نكتو قانون اللين كاغت اللي مغبين ستران من كارانا كم مغن اللين كنن وما كم من ياري بمان توبا مارن أريكا من غبين ياري سربين غنا جركن كانوهن نندانجنا كمونا كن الله دي فارنتي إن أنتين يارغنا حاجر كاين مجاتك إن من تانكين الله خينا غبين كورو يانجل منافقين إنا كيسو كون نانجل دينا نتندنن أنا أنتم باكني كيسين باتا شيطانا شيطانا سنن غورين شيطانا لوان سكي يو غورين أنا لغا مرسا أنا لغا مرسا مانا بكا الله باتكينا غونت أنا كيلنا براندي أنا باري باكانكينا أنا لغا نانجراك الله جل وعلا كمثل الشيطان إذ قال للإنسان كفر فلما